بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. كۈن تەرتىپتىكى مەسىلىلەر پروگراممىمىزنىڭ يېڭى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ پروگراممىمىزدا ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ئەڭ قىزىق يېڭى مەسىلىلەرنى مۇتەخەسسىسلىرىمىز بىلەن سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن يەنە مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەگەر تۈركىيە كىرسە، شەرقىي تۈركىستان دەۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ۋە شۇنداقلا بىز ئۆتكەن سائەتتىكى، يەنى ئۆتكەن ھەپتىدىكى پروگراممىمىزدا دوكتور ئەركىن ئەكرەم بىلەن بىز مۇشۇ 18 كىشىلىك تۈركىيەدىن بارغان ھەيئەتنىڭكى تۈركىيەدىن ئۇ يەرگە بېرىپ، خىتايلار بىلەن ئاڭلاشقان بەزى بىر كېلىشىملەرنىڭكى قانداق بىر تەسىرلىرى بار دېگەن مەزمۇندا بىراز سۆھبەت ئېلىپ بارغانتۇق. بۇنى بىراز بۈگۈن ئاچىمىز، ئىنشائاللا. تېلېفونىمىزدا تۈركىيە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەنقەرە تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ۋەسسالام. دوكتور، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. دوكتور، مەن كىرىشتىمۇ سۆزلىگەندەك، بىز ئۆتكەن ھەپتە پروگراممىمىزدا مۇشۇ 18 كىشىلىك ھەيئەت خىتايغا ماڭغان ۋاقتىدا، بۇنىڭكى كۆرسىتىدىغان بەزى بىر كېلىشىملەرنىڭ بىر قىسىملىرىنى سۆزلەپ ئۆتكەنتۇق، بۇنىڭ قانداق تەسىرلىرى بار دەپ. ئەمدى بۇ زىيارەتتىن قايتىپ كەلگەندىن كېيىن، مۇشۇ تۈركىيەنىڭ نوپۇزلۇق گېزىتلىرىدىن بىرسى ساباھ گېزىتىدە مۇشۇ جۇمھۇر رەئىس رەجەپ تايىپ ئەردوغاننىڭ چاقىرىقىغا خىتايدىن ئىجابىي قەدەم سەرلەۋھىلىك بىر خەۋەر ئېلان قىلىنغان بولدى. بۇنىڭدا ئەمدى مۇشۇ قېتىم بارغان تاھىر، مۇشۇ ھەيئەتنىڭ 18 كىشىلىك خىتايغا بارغان ھەيئەتنىڭكى بېشىدىكى كىشى تاھىر گەرگەر ئوغلۇ، گەرگەرلى ئوغلۇ، تاھا گەرگەرلى ئوغلۇنىڭكى سۆزلىرى بۇ يەردە قىلىپ، مۇشۇ جۇمھۇر رەئىس ئەردوغاننىڭكى مۇشۇ قېتىم بارغان زىيارەتتە خىتاي مەسئۇللىرى بىلەن بىرگە جەم بولۇپ، خىتاي مەسئۇللىرىنىڭ ئۇيغۇر ياشلارنىڭ مائارىپ ئىشلىرىدا تۈركىيە بىلەن ھەمكارلىق ئورنىتىشنى خالايدىغانلىقىنى تىلغا ئالغانلىقى تىلغا ئېلىنغان بۇ ماقالىدە. شۇنداقلا يەنە خىتايدا ئوقۇۋاتقان، بۇ يەردە ھەقىقەتەن دىققەت چېكىشكە تېگىشلىك بولغان بىر نەرسە شۇنداق قارايمەن بۇ يەردە. بۇ ئۇچرىشىشتىن كېيىن خىتاي مەسئۇللىرى خىتايدا ئوقۇۋاتقان 300گە يېقىن ئۇيغۇر ئوقۇغۇچىغا ئوقۇش ياردەم پۇلى بېرىشنى باشلىدى. ئوقۇغۇچىلارغا بېرىلىدىغان ئوقۇش ياردەم پۇلىنىڭ 1000 تۈرك لىراسىدىن ئاشىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. بۇ سۆزنى سىز قانداق چۈشىنىسىز؟ يەنى خىتايدا، ئەمەلىيەتتە خىتاينىڭ ئىچىدە ئوقۇۋاتقان، بۇ ئەجەبا، يەنى ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلگەنلىكىنىڭكى قەدىمىمۇ بۇ، ئۇنىڭكى، خىتاينىڭكى كۆڭۈل بۆلۈۋاتقانلىقى. ھەم بۇ يەردە ئۇيغۇر سىياسىتىنى، ئۇيغۇرلارغا بولغان سىياسەتنى بۇنىڭدىن كېيىن يۇمشىتىدىغانلىقىنى ئوچۇق ئاشكارا بىلدۈردى دېگەن بۇ سۆزلىرى مەسىلەنگە. خۇددى، بۇنى سىز قانداق چۈشىنىسىز؟ يەنى 300 ئوقۇغۇچىغا ئەمەلىيەتتە خىتاينىڭ ئىچىدە ئوقۇۋاتقان ئۇيغۇرلاردىن ئاپىرىپ ئوقۇتۇۋاتقان نۇرغۇنلىغان ئوقۇغۇچىلار بار مەسىلەنگە. بۇ بىر-بىرسىگە ناھايىتى بىر خىل زىتلىق ئەمەسمۇ بۇ سۆزلەر؟ بۇدا بارغان ھەيئەت مۇشۇ كۆرۈشۈۋاتقان خىتاينىڭكى ئەمەلدارلىرىنىڭكى سەۋىيەسى يۇقىرى ئەمەس. يەنى باش مىنىستىر يادا مائارىپ مىنىستىرى يادا شۇنداقلا مۇشۇ مائارىپ كومىتېتىنىڭكى رەئىسلىرى دېگەندەك ئادەملەر ئەمەس. شۇڭلاشقا بۇنى بىر دىققەت بىلەن قاراش لازىم. ئۇ خىتايلارنىڭ دېگەن گېپى ئەمەلىيدە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر مەسىلە. ئىككىنچىسى، ئىچكىرىدە ئوقۇۋاتقان ئۇيغۇر بالىلار كۆپ. بۇرۇندىن تارتىپمۇ ئوقۇۋاتاتتى. ۋە خىتاي شۇنداقلا بەزى ئائىلە، كەمبەغەل ئائىلە بولغان بولسا، ئۇلارغىمۇ ئوقۇش پۇلىنى بېرىۋاتاتتى. يەنى بۇدا ئالاھىدە 300 بالىلارغا مۇشۇنداق بىر ئوقۇش پۇلى بېرىدىكەن دېگەن گەپمۇ ناھايىتى بىر گۇمانلىق بىر گەپلەر. خوش. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ئۇيغۇرلارغا قارىتا سىياسەتنى يۇمشىتىدۇ دېگەن گەپمۇ بەك ئىشەنچلىك بىر گەپ ئەمەس. يېقىنقى زاماندا مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى پارتكوم رەئىسى كەلگەندىن بېرى شەرقىي تۈركىستاندىكى ئەھۋاللار بارغانسېرى جىددىيلىشىۋاتىدۇ. نۇرغۇن ئۇيغۇرلار، بولۇپمۇ مىسالغا زىيالىيلار ۋە بۇ تىجارەت بىلەن شۇغۇللىنىۋاتقانلار ۋە دۆلەتنىڭكى مەمۇرلىرى بارغانسېرى بۇ بېسىمنى ھېس ئەتكىلى باشلاۋاتىدۇ. خوش، خوش. بۇ يەردىكى ئۇيغۇرلار قانداق قىلىپ تالاغا چىقىپ كېتەيلىمۇ، چەت ئەلدە يەرلىشەيلىمۇ دەپ ئويلاۋاتقانلارمۇ كۆپىيىۋاتىدۇ. خوش، خوش. بۇنداق بىر پەيتتە ئۇيغۇرلارغا قارىتا سىياسەتنى يۇمشىتىدۇ دېگەن گەپمۇ بىر گۇمانلىق بىر گەپ ئەمدى. بۇنداق ئوتتۇرا سەۋىيەدىكى بۇنداق ھەيئەتلەرنىڭ بېرىپ كېلىشى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى ھەل قىلالايدىغان سالاھىيەتكە ئىگە ئەمەس ئەمدى. مۇنداق دېگەندە. چۈنكى دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەردە يۇقىرى دەرىجىدىكى ئەمەلدارلار ئارىسىدا مۇزاكىرە قىلىپ، مۇنداق ئورتاق كۆرۈشكە، ئورتاق پىكىرگە كەلگەن تەقدىردە بۇنى بىر كېلىشىم بىلەن ئىمزا ئېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئىجرائاتقا قويىدۇ بۇنى. شۇنىڭغا بۇ ساباھ گېزىتىگە بەرگەن بۇ گەپ سۆزلەرنىڭ نۇرغۇنى ئەمدى گۇمانلىق دەپ ئويلايمەن ئەمدى. خوش. يەنە مۇشۇ نېمىدە، مەسىلەن، خىتاي مەسئۇللىرى مۇشۇ تاھا گەرگەرلىئوغلۇنىڭكى سۆزىدە، خىتاي مەسئۇللىرى ئۆتكۈزۈلگەن ئۇچرىشىشلاردا يەنە ئۇيغۇرلارغا قاراتقان سىياسەتنى يۇمشىتىدىغانلىقىنى، تېخىمۇ قانۇنىي ۋە ئىنسانپەرۋەرلىك ئاساسىدىكى بىر باسقۇچقا قەدەم قويۇشقا تەييار ئىكەنلىكلىرىنى تەكىتلەشتى. بۇنىڭدىن باشقا يەنە شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر تۈركلىرى مەسىلىسىدە ئىسلام ۋە مۇسۇلمانلار بىلەن زىددىيەتلىشىشنى خالىمايدىغانلىقلىرىنى ھەمدە بۇ مەسىلىنىڭ ھەل قىلىنىشى ئۈچۈن تۈركىيەدىن ياردەم تەلەپ قىلىدىغانلىقلىرىنى ئوچۇق بايان قىلدى دېگەن بىر سۆز بار بۇ يەردە. بۇ سۆزى بىلەن خىتاي يەنە بىر ھېسابتا، يەنە بىر تەرەپتىن قارىغان ۋاقتىدا ئۇيغۇرلارغا قىلىۋاتقان بېسىم، زۇلۇملىرىنى ئېتىراپ قىلغانلىق بولامدۇ بۇ شەكىلدە؟ بۇنى سىز قانداق چۈشىنىسىز؟ بۇرۇندىن تارتىپ مەسىلەنگە ھېچقانداق زۇلۇم يوق، بىز ھەممىگە ھەق بېرىۋاتىمىز دەۋاتقان خىتاي بۇ سۆزى بىلەن بىز ھەقىقەتەن زۇلۇم قىلىۋاتتۇق دېگەننى ئېتىراپ قىلغان بولامدۇ؟ ئەمدى بۇ گەپنى خىتاينىڭكى ئېغىزىدا چىقتىمۇ، چىقمىدىمۇ بىلمەيمەن. ئەمدى بۇ ھەيئەتنىڭ بېشىدىكى تاھا بەينىڭكى بىر ئىپادىسى ئەمدى. خوش، خوش. بۇ ئىپادىسىگە قاراپ دەيدىغان بولساق، يەنى مەملىكەتتە بىر زۇلۇم بار. بۇ زۇلۇمنى تۈزىتىشقا تىرىشىۋاتىدۇ دېگەن مانا چىقىدۇ. خوش. ھەمدە خىتاي ئەگەردە شەرقىي تۈركىستاندا باشقا بىر سىياسەت، ھازىرقى مەۋجۇت سىياسەت ئەمەس، بىر يۇمشىتىش سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولسا، خوش. مۇشۇ خىتاي مەركەزدە شىنجاڭ ئىشلىرى يىغىنى دېگەن بىر يىغىن بار. خوش، خوش. بۇ يىغىن ئاساس مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن ئېچىلىۋاتقان يىغىن، ھەمدە ھەر يىل ئېچىلمايدۇ. خوش. ئاشۇنداق زور پەيتلەردە ئاچىدىغان بىر يىغىن. بۇ يىغىندا بىر قارار بولۇپ ئېلان قىلاتتى. يەنى بۇ يىغىندا ئېلان قىلمىسىمۇ، خىتاينىڭكى بىر مەيلى مۇشۇ خەلق قۇرۇلتايى بولسۇن، ياكى ھۆكۈمەتنىڭكى مۇشۇ باش مىنىستىرلىقتىكى بىر يىغىندىن كېيىن ئېلىنغان بىر قارار بىلەن، ھۆججەت بىلەن ئۇقتۇراتتى ئەمدى. خوش. بۇنداق بىر مەركەزدىن بۇنداق بىر ئۇقتۇرۇش كەلمەي تۇرۇپ، بۇنداق بىر قارارنامە چىقماي تۇرۇپ، بۇنى سۆزلەش بىراز تەس ئەمدى. خوش، خوش. مەنچە بۇ ئىككى تەرەپتىكى ھەيئەتلەر بىر-بىرسى بىلەن سۆزلەشكەن ۋاقتىدىكى ئۇ مەيلى تاماق مۇھىتتا بولسۇن، تاماق يەۋاتقان مۇھىتتا بولسۇن، مەيلى بۇلار يىغىن ئېچىۋاتقان جەرياندا بۇلار بىر-بىرسى بىلەن دېيىشكەن بىر گەپ سۆزلەرنىڭكى نەتىجىسى دەپ ئويلايمەن ئەمدى. ھە، ھە. خوش، خوش. ئەگەردە مۇشۇ ئىسلام دۇنياسى بىلەن، تۈرك دۇنياسى بىلەن بۇنداق زىتلىشىشنى خالىمايمىز دېگەن بولسا، بۇنى توغرا دەۋاتىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستاندىكى بۇ بېسىمدىن تۈپەيلى مۇسۇلمان دۇنياسى خىتايغا بىر نارازىلىق بار. يەنى مۇسۇلمان خەلقىنى بۇنداق ئېزىشنىڭكى توغرا بولمىغانلىقىنى بۇنى بەزەندە ئىنكاس قىلىۋاتىدۇ. ھەمدە ھەم ئەرەب دۇنياسىدا، ھەمدە تۈرك دۇنياسىدىمۇ دەۋاتىدۇ بۇنى. خوش، خوش. ھەمدە بۇ شۇ ھەم مۇسۇلمان بولۇپ، ھەم تۈركىي خەلق بولۇپ، مۇشۇ دىنىي جەھەتتىن بولسۇن، مىللەت جەھەتتىن بولسۇن، بىراز مۇۋاپىق سىياسەتنى ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ تۈركىيە بولغاچقا، تۈركىيەنىڭ تەجرىبىسىدىن پايدىلانماق ئىستەيمىز دېگەن بولسا، بۇمۇ توغرا ئەمدى. چۈنكى بۇ ھەققىندە مۇشۇ خىتاينىڭكى ئىسلام جەمئىيىتى بىلەن تۈركىيەنىڭكى دىيانەت ۋەقفى بىلەن ئارىسىدا مۇشۇنداق بىر كېلىشىملەرنى ئىمزا قىلغان كېلىشىملەرگە. بۇ كېلىشىمدە ئەمدى مۇشۇ خىتايدىكى دىنىي ئادەملەرنى تۈركىيەدە ئوقۇتۇش. تۈركىيەنىڭكى دىنىي ئادەم تۈركىيە، نېمە، خىتايغا بېرىپ، ئانچە-مۇنچە بىر دەرس ۋە يا ئاشۇنىڭغا ئوخشايدىغان كۇرس، دەرس بېرىش دېگەندەك، لېكسىيە بېرىش دېگەندەك، ئاشۇنداق نېمە كېلىشىملەر بار. خوش، خوش. مۇشۇ تۈركىيەنىڭكى ئىسلامىيەت كۆز قارىشىنى خىتايلار، ھازىرقى خىتايلار ئەمدى ئۇنى توغرا دەپ كۆرۈۋاتىدۇ. بۇ جەھەتتە بەلكى بىر مۇشۇ مۇسبەت بىر شەكىلدە بىر تەرەققىيات بار ئەمدى. ئەمما كۆزگە كۆرۈنگەنچىلىك يادا ئىجرائات جەھەتتە تېخى بۇنىڭ نەتىجىسىنى تېخى كۆرمىدۇق ئەمدى. خوش، سىزمۇ تۈركىيە دىيانەت بىلەن خىتاينىڭكى دىن ئىشلىرى ئىدارىسىنىڭكى توختام تۈزۈشكەنلىكىدە، ھەقىقەتەن ئۇ شۇنداق توختام تۈزۈشكەن ئىدى. بىر مەزگىل ھەتتا مۇ يەردە شۇ دىيانەتنىڭكى ئىشلىرىنى بېرىدىغان بىر تور بەتمۇ قۇرۇلغان بولدى. ۋەتەندە ئازراق ئېچىلىپ، كېيىن ئۇ بەتنىڭمۇ ئېچىلمايدىغانلىقىنى خەۋەر تاپتۇق. ئۇنىمۇ تاقىۋەتكەنلىكى خىتاينىڭكى. سىز دېگەندەك. ھەم TRT ئۇيغۇرچىنىڭكىمۇ كېيىنكى كۈنلەردە ئېچىلمايدىغان بولۇپ قالغانلىقىنى، خىتاينىڭكى شۇنىمۇ ئەمەلىيەتتە مۇناسىۋەتلەر بويىچە ئېچىلىشى كېرەك ھەمدە ھەممىسى. بۇ شەكىلدە خىتاي دەپ قويۇپ، ئۇنىڭ كەينىدىن بۇ پائالىيەتلەردىمۇ ھېچقانداق قايسى ھەيئەتنىڭكى، خىتاينىڭكى تەرەپتىن كىملەرنىڭ كۆرۈشكەنلىكى، ھېچقايسىنىڭ سالاھىيەتلىرىنىڭ ھېچقايسىنىڭ ئاشكارىلانماسلىقى خىتاي تەرەپنىڭكى. بۇلارنى قانداق قارايسىز؟ يەنى خىتاينىڭكى مۇشۇ كېلىشىم تۈزگەن بولسۇن، مەيلى دىيانەتتە بولسۇن، مەيلى TRT ئۇيغۇرچىنىڭ بولسۇن، بۇلارنىڭكى تور بەتلىرىنى بىر تەرەپتىن ئاچقىلى قويماسلىقى، بۇ ھەممىسى بىر يالغانچىلىقتىنلا ئىبارەتمۇ بۇ مەسىلە؟ ھەم تۈركلەر بىلەن خىتايلارنىڭ ئوتتۇرىسىدىكى تارىختىن كەلگەن بىر نەرسىگە نىسبەتەن، يەنى خىتايلارنىڭ سۆزلىرىگە قەتئىي ئىشەنمەسلىك توغرىسىدا نۇرغۇن ئاتىلىرىمىزنىڭ سۆزلىرى بار ئەمدى. خىتاي داۋاملىق مۇشۇنداق يالغان ياۋىداق، بىز مۇشۇنداق كۆڭۈل بۆلىمىز، ئۇ بۇ دەپ قويۇپلا، يەنە ئاستىرتتىن، تارىختىن بۇيان ئۆزىنىڭ قىلىدىغىنىنى قىلىپ كېلىشلىك ھەمدە ھېچبىر زامان ئۇيغۇرلارنىڭكى، تۈركلەرنىڭكى مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدىغان بىر ئىش قىلىپ باققىنى يوق ھەمدە. مۇشۇنداق سۆزلەر بىلەن تۈرك خەلقىنى ئالداپ كېتىش ئېھتىماللىقى بارمۇ سىزچە؟ تۈرك رەھبەرلىرىنى بولۇپمۇ ئەڭ مۇھىمى. بۇ ئورخۇن رايونىدىكى تاش يېزىقتا بۇ ئوچۇق، يەنى خىتاينىڭكى يىپەكلىرى يۇمشاق، تىللىرى تاتلىق دەپ. يەنى خىتايغا ئالدىنىپ كەلدۇق، ئۇنداق بۇنداق دەيدىغان گەپلەر بار. تۈركىيەدىمۇ مۇشۇ گەپلەرنى مەن بىلىدۇ. بولۇپمۇ مۇشۇ ئوتتۇرا مەكتەپلەر، تولۇق ئوتتۇرا مەكتەپلەرنىڭكى تارىخ كىتابلاردا بۇلارمۇ يېزىقلىق، خىتاي، تۈركىيەمۇ بۇلارنىمۇ بىلىدۇ. ئەمما سىياسىي دېگەن نەرسە ئەمدى ئاشۇ مىنۇتىغا قاراپ ئۆزگىرىدىغان بىر نەرسە ئەمدى. خوش، خوش. شۇنداقلا بۇ سىياسەت بىر سەنئەت دەيدۇ. سەنئەت دېگەن ئەمدى خىلمۇ خىل رەڭلىك، ئوڭنى كۆرسىتىپ، سولنى سولدىن ئۇرۇپ، ئاشۇنداق قىلىدىغان بىر سەنئەت ئەمدى. مەقسەت ئۆزىنىڭ دۆلىتىنىڭكى مەنپەئەتىنى قوغداش. خىتاي بۇ ئىسلامىيەتكە كۆز قارىشى مەنپىي. چۈنكى غەربتە يۈكسىلىۋاتقان بۇ ئىسلام قورقۇسى، يەنى ئىسلاموفوبىيە دېگەن بۇ ئۇقۇم خىتايدىمۇ مەۋجۇت. بۇ كېلىپ چىقىشى ما غەرب دۆلەتلەرگە ئوخشىمىسىمۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ۋەقەلەرنىڭكى ھەممىسىنىڭكى مۇشۇ مەنىۋى كۈچنىڭ ئىسلامدىن ئېلىنىۋاتقانلىقىنى دەپ كۆرىدۇ. ئىسلامىيەتنىمۇ بەك ياخشى چۈشىنىپ كەتكىنىمۇ يوق. شۇڭلاشقا مۇشۇ ئىسلامىيەتنى بىر سىياسىي كۆزى بىلەن قاراۋاتىدۇ. يەنى ئۇنىڭدىن باشقا ئەمدى دىن دېگەنگە كەلگەن چاغدا بۇنى ئاپىيۇن دەپ كۆرىدۇ. يەنى خەلقنى ئۇخلىتىپ قويىدىغان بىر سىياسىي ئەسۋاب دەپ كۆرىدۇ. خوش، خوش. بۇنداق بىر كۆز قاراش بولغاندىن كېيىن ئەمدى شەرقىي تۈركىستاندا بولسۇن يادا خىتاينىڭكى باشقا ئۆلكىلىرىدە بولسۇن، مۇسۇلمانلارغا بولغان كۆز قارىشى مۇشۇنداق مەنپىي بولىدۇ. ئەگەردە دۆلەتنىڭ مەنپەئەتىگە توغرا كەلمەي قالسا، ئەبەقى دېيىلگەن بۇ كېلىشىملەر، ئىمزالار ھەممىسىنى رەت قىلالايدۇ ئەمدى. ئەتكەس قىلالايدۇ. خوش. ما ئالدىنقى كۈنى ئېچىلغان بىر يىغىندىمۇ، دىنىي بىلەن مۇناسىۋەتلىك بىر يىغىندىمۇ، مۇشۇ ئىسلامىيەتنى خىتايچىلەشتۈرۈش. يەنى ئىسلامنى يالغۇزلا خىتاينىڭكى سىياسىتىگە خىزمەت قىلىدىغان، خىتاينىڭكى زېمىن پۈتۈنلۈكىگە ۋە سىياسىي مۇقىملىقىغا خىزمەت قىلىدىغان. خوش. مانداق بىر ئەسۋابقا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ يىغىندا مۇشۇ گەپلەر ئوچۇق دېيىلدى. ھالبۇكى، ئىسلامىيەت پۈتۈن ئىنسانغا كەلگەن. مۇھەممەد پەيغەمبەرمۇ پۈتۈن ئىنساننىڭكى پەيغەمبىرى دەپ ئەۋەتىلگەن، يەنى تاللانغان. خوش، خوش. شۇڭلاشقا بۇ ئىسلامىيەت بىلەن بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ سىياسىتىنىڭ ئارىسىغا ئۇيغۇرلارنى سىقىشتۇرۇپ قويسا، يەنى يا بېيجىڭنى تاللايسا، يادا ئىسلامنى تاللايسا دەپ سالسا، ئۇيغۇرلار تەبىئىي بىر ئەھۋالدا ئىسلامنى تاللايدۇ. شۇنىڭ خىتاينىڭكى بۇنداق بىر بېسىمدىن تۈپەيلى خاتا بىر يولغا كېتىپ قېلىشى مۇمكىن. شۇڭلاشقا خىتاي ھۆكۈمىتى مۇشۇ ئىسلامىيەتنى ياخشى ئۆگىنىش لازىم دەپ ئويلايمەن. بولمىسا بۇ كاللىسىندىكى بىر خىل مەنپىي كۆز قاراش بىلەن ئىسلام ھەققىدە ئەگەردە تەتقىقات يادا سىياسىي سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولسا، ھەم خىتايغىمۇ زىيان، ھەم ئۇيغۇرلارغا ۋە شۇنداقلا ئۇيغۇرلارغا ئوخشايدىغان قالغان مۇسۇلمانلارغىمۇ زىيان بولىدۇ دەپ ئويلايمەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ھەققىدىمۇ بىراز ئۆتكەن ھەپتە سۆھبەت قىلغان بولدۇق. ئەگەر تۈركىيەنىڭكى كىرسىمۇ نۇرغۇن يىللار كېتىدىغانلىقىنى سۆزلەپ ئۆتكەن بولدىڭىز. بۈگۈن مۇشۇ بىر رېپورتاژ، يەنى ماقالە ئېلان قىلىندى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەگەردە تۈركىيە كىرسە، تۈركىيەدە شەرقىي تۈركىستان دەۋاسى تۈگەيدۇ، پۈتىدۇ دەپ. بۇ پىكىرگە قانداق قارايسىز؟ ھازىر مۇنداق بىر ئەھۋال بار. ھازىر تۈركىيە شاڭخەي ھەمكارلىقنىڭكى ھېلىقى سۆھبەت دۆلىتى. خوش. يەنى بۇ تەشكىلات بىلەن سۆھبەت قىلالايدىغان بىر دۆلەت. خوش، ئەمما خوش. يەنە بىر يۇقىرى بىر سەۋىيەدە كۆزەتكۈچى دۆلەت دەپ بىر سالاھىيەت بار. تۈركىيە تېخى ئۇ كۆزەتكۈچى دۆلەتنىڭ سالاھىيىتىدە ئەمەس. يەنە بىرسى مۇشۇ مەركەزدە، مەركەز ئەزاسى بار ھازىر. تۈركىيەنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى كۆزەتكۈچى دۆلەتكىمۇ يوقسا بۇ نېمە، ئاساس ئەزالىقىمۇ؟ بۇنى تېخى ئوچۇق دېيىلگەن يوق تېخى. خوش. ئەمما تۈركىيەنىڭكى مۇشۇ دەۋاتقان گەپلىرىگە قارايدىغان بولساق، مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى مەركىزىي ئەزاسى بولۇشنىڭكى نىيىتى بار دەپ كۆرۈۋاتىمىز. ئەمما مەركىزىي ئەزاسى بولۇش ئۈچۈن نۇرغۇن شەرتلەر بار، ئۆتكەنلەردىمۇ دېدۇق. بىرىنچى شەرت، مۇشۇ ھازىرغىچە 2001دىن بۈگۈنگىچە مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا ئېلىنغان نۇرغۇن ھۆججەتلەر بار. ئۇنىڭدىن كېيىن قۇرۇلۇش كېلىشىملەر بار. بۇ نىزامنامە دەيمىز. بۇ نىزامنامىغا ۋە نۇرغۇن كېلىشىمغىمۇ تۈركىيە قوبۇل قىلىش لازىم، ئۇلارغىمۇ ئىمزا قىلىش لازىم. خوش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئەزا دۆلەتلەر، ھازىر سەككىز بولۇپ كەتتى. ئاساس ئەزا دۆلەتلەر ھەممىسى، يەنى تۈركىيە ھەممىسى بىلەن سۆھبەت قىلىپ، ئۇلارنى ماقۇل قىلغۇزۇش لازىم. ئەگەردە بۇنلار بولماي قالسا، تۈركىيەنىڭكى ئۇ رەسمىي ئەزا بولۇشمۇ ئۇنداق ئوڭاي ئەمەس ئەمدى مۇنداق دېگەندە. خوش. ئۇيغۇرلارغا زىيان بولىدۇ دېگەن گەپمۇ توغرا تەرىپى بار. چۈنكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئەبەي دەپ ئۆتكەن نۇرغۇن ھۆججەتلەر بار. بۇ ھۆججەتلەرنى قوبۇل قىلغان تەقدىردە بۇ بىر سىياسەت بولىدۇ. بۇ سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولسا، يەنى ئۇيغۇرلارغا قارىتا بۇ بېسىم ئىشلەتكەن سىياسەتلەر بار. خوش. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنى مۇشۇ خىتاي تەلەپ قىلغان چاغدا قايتۇرۇپ بېرىش جەھەتتىمۇ كېلىشىملەر بار. خوش. مىسالغا، ئوتتۇرا ئاسىيادىكى بەزى دۆلەتلەر ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بەرگەندەك. ھەمدە ئۇيغۇرلارنىڭ، قېچىپ كەلگەن ئۇيغۇرلارنى قوبۇل قىلماسلىق دېگەن بۇ ھۆججەتلەرمۇ بار. شۇڭلاشقا، مىسالغا، ئۇيغۇرلار قازاقىستان، قىرغىزىستانغا قېچىپ چىقالمايۋاتىدۇ. چۈنكى ئۇ چىققان ۋاقتىدا ئۆتكەندە قىرغىزىستاندىمۇ 10 نەچچە ئادەمنى، بالا، ئايال ۋە ئەركەك بولۇپ، ئەشەدە ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى، مىسال، چېگرادا. بۇنداق ئەھۋاللار بار. شۇڭلاشقا يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇرلارغىمۇ بىر مەنپىي ئەھۋال بولىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. خوش، ئەمدى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى، تۈركىيەنىڭكى ئۇنىڭغا قاتنىشىش گېپى چىققان ھامان، مەيلى رۇسىيەدىن بولسۇن، خىتايدىن بولسۇن، ئارقا-ئارقىدىن بۇ تۈركىيەنىڭكى پوزىتسىيەسىنىڭ ناھايىتى توغرا پوزىتسىيە ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، باياناتلار ئېلان قىلىنغان بولدى. ئەمدى سىزچە بۇلارنىڭكى دەرھال مۇشۇنداق تۈركىيەنى ئۆزىگە، يېنىغا تارتىشقا بايانات ئېلان قىلىشى، تۈركىيەنى ھەقىقەتەن قوبۇل قىلىشنى شۇ دۆلەتلەر شاڭخەي تەشكىلات قوبۇل قىلىشنى ھەقىقەتەن خالامدۇ؟ ئۇنىڭ كەينى يەنە بىرسى، نېمە ئۈچۈن، مەسىلەن، تۈركىيە رايوندا بولسۇن، دۇنيادا بولسۇن، خېلى كۈچكە ئىگە بىر دۆلەت، تەييار قۇرۇلۇپ بولغان بىرىلىرىنىڭكى سۆزى بەكرەك ئۆتىدىغان بىر تەشكىلاتنىڭ ئىچىگە كىرىشكە نېمە ئۈچۈن ئۇرۇنىدۇ؟ ئەمەلىيەتتە ئۆزى نېمە ئۈچۈن، مەسىلەن، تۈرك قېرىنداشلىرى بىلەن ياكى مۇشۇ ئۆتكەندە، مەسىلەن، 30 نەچچە دۆلەتنىڭكى مانېۋىر، ئىسلام ئارمىيەسى قۇرۇش، ئەردوغان مەشەدە ناھايىتى كۈچلۈك سۆز قىلدى. بىز ئۆزىمىزنىڭكى ئىشىنى ئۆزىمىز ھەل قىلىشىمىز كېرەك. دۇنيانىڭ نەمە-نەلىرىدىن كەپ ئايروپىلانلىرى بىلەن بومباردىمان قىلىپ كېتىۋاتىدۇ بۇ مۇسۇلمانلار دىيارلىرىدا. بىز ھەر قانداق بىر تېررورلۇق ھەرىكەتلىرى بولسۇن، ئۆزىمىز بېرىپ مۇداخىلە قىلالايدىغان بولۇشىمىز كېرەك دەپ مۇشۇ يەردە نۇرغۇن قاتتىق گەپ قىلدى. ھەم 30 نەچچە دۆلەتنىڭكى قوشۇنلىرى بىلەن مانېۋىرمۇ ئۆتكۈزۈلگەن بولدى، شۇلارنىڭ بىرلىشىشى توغرۇلۇق، بىر بىرلەشمە ئارمىيە قۇرۇش توغرۇلۇق. تۈركىيە نېمە ئۈچۈن، مەسىلەن، رايوندا، مەسىلەن، ئۆزلۈكىدىن بىر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئوخشايدىغان بىر تەشكىلاتنى قۇرۇپ، بۇنىڭغا باشلامچىلىق قىلىشقا تىرىشماستىن، بار بىر نەرسىگە بىزگە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرسەك بولدى دەپ بۇنداق نېمىگە ئۇرۇنۇش قىزىقىپ قالدى مەسىلەن؟ بۇ تۈركىيەنىڭكى مۇشۇ جۇغراپىيە ئورنى بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى تۈركىيە ئەگەردە مۇشۇ دۆلەتنىڭكى مۇقىملىقى، ئىقتىسادنىڭكى راۋانلىقى كۈچلۈك بولۇشى مۇشۇ تۆت رايونغا باغلىق. بىرسى ئوتتۇرا ئاسىيا، كاپكاسىيا، بالقان ۋە ئوتتۇرا شەرق. يەنى مۇنداق دېگەندە، تۈركىيەنىڭ مەنپەئەتى بۇ تۆت رايوندا. خوش. پەقەت مۇشۇ ئوتتۇرا ئاسىيا رايونىدا تۈركىيەنىڭكى تەسىرى يوق. 1991دىن ئېتىبارەن تۈركىيە ئەشەگە كىرىشكە باشلىغان. ۋە ئۇ يەردىمۇ تەسىر ياراتتى. ئەمما 97، 99دىن كېيىن تۈركىيە ئۇ يەردىكى تەسىرىنى يىتتۈرۈپ قويۇشقا باشلىدى. چۈنكى شاڭخەي بەشلىسى دېگەن 96دا قۇرۇلغان بۇ تەشكىلات 99دا مۇشۇ ئوتتۇرا ئاسىياگە يۆنىلىشكە باشلىدى. شۇنىڭ بۇ رايوننىڭكى ئىقتىسادىي ۋە خەۋپسىزلىك مەسىلىنى مۇزاكىرە قىلىدىغان ۋە بولسا ئىجرائاتقىمۇ ئىمكان بېرىدىغان مۇنداق بىر تەشكىلاتقا ئايلىنىشقا باشلىدى. بۇ تەشكىلات بۇ يەردە كۈچلەنگەندىن كېيىن رۇس ۋە خىتاينىڭكى تەسىرى كۈچلەندى دېگەن گەپ. بۇ ئىككى دۆلەتنىڭكى كۈچى بىلەن تۈركىيە بۇ رايوندىن چېكىلىپ چىقىشقا مەجبۇر قالدى. ھازىرغىچە بۇ رايون بىلەن تېخى بىر قويۇق بىر مۇناسىۋەتنى قۇرۇپ چىقالمايۋاتىدۇ. تاكى مۇشۇ 2005تە تۈركىيە مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىلەن بىر مۇناسىۋەت قۇرۇپ، مۇشۇ تەشكىلاتنىڭكى ۋاسىتىسى بىلەن ئوتتۇرا ئاسىيادا تەسىرىمىزنى يارىتايلى دەپ مۇنداق بىر كۆز قاراشقا كەلگەن. شۇ ۋاقتىدىمۇ رۇسىيە ۋە خىتايغىمۇ مۇراجىئەت قىلغان. ئەمما خىتاي تەرىپى بۇنىڭغا بەك قىزىقمىدى. يوشۇرۇپ تۇردى ۋە تۈركىيەنىڭكى مۇراجىئەتىنىمۇ ھېلىقى رەسمىي دەپ قوبۇل قىلمىدى. ئەكسىنە، ئاشۇ ئوخشاش ۋاقتىدا مۇراجىئەت قىلغان مۇشۇ ئىراننى مۇشۇ نامزات قىلىپ ئېلىپ قالغان، ئەمما تۈركىيەنى ئالمىدى. خىتاينىڭكى ئەنسىرەشلىرى بار. بىرسى، بۇ تۈركىيە غەربنىڭ بىر دۆلىتى. مىسالغا، سىياسىي جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، قالغان بۇ ئىجتىمائىي جەھەتتىن ھەممىسى غەرب بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتقان بىر دۆلەت. ھەتتا تۈركىيەنىڭكى پۇتبول تاقىمىمۇ ئاسىيادىكى تاقىم بىلەن ئوينىمايدۇ. يەنى ياۋروپادىكى بىلەن ئوينايدۇ. شۇنىڭغا بۇ غەربلىك بىر دۆلەتنى بۇ يەرگە ئەكىرىۋالساق، ئىشلار چاتاق دەپ ئويلايدۇ. چۈنكى تۈركىيە ئارقىسىغا ئەگەردە ياۋروپا بىرلىكى، ناتو دېگەندەك ئۇلارنى، ئۇ كۈچنى ئارقىغا ئېلىپ تۇرۇپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرسە، ئۇ خىتاي ۋە رۇسنىڭكى مەنپەئەتىگە چېقىنىپ قالىدۇ. يەنە بىرسى بولسا، مۇشۇ تۈركىيە بۇ ئوتتۇرا ئاسىيا رايون بىلەن مەيلى تارىخ، دىن، مىللەت، ئۆرپ-ئادەت، نۇرغۇن جەھەتتە بىر پۈتۈن. بۇلار بىر زىچ مۇناسىۋىتى بار. خوش. ئەگەر تۈركىيە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىپ قالسا، بۇ يەردە بۇ تەشكىلاتتا ئۈچ باش بولۇپ قالىدۇ. رۇس، خىتاي ۋە شۇنداقلا تۈركىيە. تۈركىيە. تەشكىلاتنىڭكى ھېلىقى ئىجرائات كۈچىنى ئاجىزلاشتۇرۇۋېتىدۇ دەپ ئويلايدۇ. يەنە بىرسى بولسا، مۇشۇ تۈركىيە مۇشۇ يەرگە، تەشكىلاتقا كىرىۋالسا، ئۇيغۇر مەسىلىسىگە بەك كۆڭۈل بۆلۈپ كەتسە، خىتاينىڭكى مۇشۇ چېگرا ۋە خىتاينىڭ رايون خەۋپسىزلىك مەنپەئەتىگە چېقىنىپ قالىدۇ. مۇشۇ سەۋەبلەردىن تۈپەيلى خىتاي تۈركىيەنىڭ كىرىشىنى بەك خالىمىغان. ئەمما 2013تىن كېيىن خىتاينىڭ پوزىتسىيەسى ئۆزگىرىشكە باشلىدى. چۈنكى مۇشۇ يېڭى يىپەك يولى دېگەن سىياسەتنى ئوتتۇرىغا قويدى. بۇ خىتاينىڭكى كەلگۈسىدە جاھانگىر دۆلەت بولۇشىنىڭكى ئەڭ ئاساسىي بىر سىياسەت. يەنى بۇ سىياسەت، يەنى ئىقتىسادىي سىياسەتتىن مۇشۇ سىياسىي، خەۋپسىزلىك، مەدەنىيەت دېگەندەك بۇ مۇناسىۋەتلەرنىمۇ كۈچلەندۈرىدىغان بىر ئىستراتېگىيە بۇ. خوش. شۇڭلاشقا بۇ مۇشۇ قۇرۇق يولدان، تاش يولدان، مۇشۇ نېفىت يولدان، ھاۋا يولدان ماڭىدىغان بولسا، مۇشۇ تۈركىيە مۇھىم بىر رول ئويناۋاتىدۇ. چۈنكى خىتاينىڭكى مەقسىتى ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى باغلاپ، شۇنداقلا مۇشۇ ئىككى رايونغا بېقىنغان يادا يېقىن بولغان دۆلەتلەرنىمۇ مۇشۇ بازارغا ئېلىپ، دۇنيانىڭكى ئەڭ كۈچلۈك ئىقتىسادىي بىر دۆلەت ھالىغا كەلمەكچى ئەمدى. خوش. ئەمما بۇنى، بۇ ئىككى قىتئەنى باغلايدىغان يەر تۈركىيە. تۈركىيەنىڭكى مۇشۇ ئىستراتېگىيە ئەھمىيىتى خىتاي ئۈچۈن بارغانسېرى مۇھىم ھالىغا كېلىۋاتىدۇ. شۇڭلاشقا تۈركىيەگە ئالاھىدە بىر سىياسەتنى ئېلىپ بېرىشقا تىرىشىۋاتىدۇ. ھازىرقى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ يېقىنلىشىشىنىڭكى تېگى-تەكتە مۇشۇ يېڭى يىپەك يولى، مۇشۇ پروجېكت، مۇشۇ ستراتېگىيەسى بار. خوش، خوش. شۇڭلاشقا خىتاي بۇنىڭدىن كېيىن مۇشۇ تۈركىيە بىلەن مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈشنىڭكى نىيىتىدە ۋە ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ پائالىيەتلىرىنىمۇ چەكلەشتە خىتاينىڭكىمۇ بېسىملىرى بار. چۈنكى خىتاي تۈركىيەگە مەبلەغ سالماقچى، تېخنىكا ئەكەلمەكچى، تۈركىيەنىڭكى ئاساسىي قۇرۇلۇشلارنىڭكى تەرەققىياتىگە مۇنداق مەنپەئەت بەرمەكچى. بۇنداق بىر سىياسەتتىن تۈپەيلى تۈركىيەنىڭ مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا يېقىنلىشىشى يادا مۇشۇنداق مۇراجىئەت قىلىشىغا خىتايلار يالغۇزلا قىزىقىۋاتىمىز دەپ جاۋاب بېرىۋاتىدۇ. ئەمما تۈركىيەنى مۇشۇ ئاساس ئەزاغىمۇ ياكى كۆزەتكۈچى ئەزاسىمۇ دەپ تېخى ئۇ گەپلەرنى ئوچۇق دېمەيۋاتىدۇ. ئەمدى بۇنى ئالدىمىزدىكى يىللاردا تېخىمۇ ئېنىق كۆرگىلى بولىدۇ. بولۇپمۇ 2017دىكى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى باشلىقلارنىڭكى يىغىنىدا بەلكى بىر نەتىجە چىقىپ قېلىشى مۇمكىن ئەمدى. خوش، خوش، خوش. دېمەك، يەنە سۆزىڭىزدىن شۇنى چۈشەندىم، ھېچقانداق بىر شەكىلدە تېخى بۇ ئۇزۇن مەسىلە، ھەم بۇ ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىدە ھەر خىل گەپلەرنىڭكى، ئىنكاسلارنىڭ كۆپىيىپ كېتىشى، مەسىلەن، بۇ ئۇيغۇر دەۋاسى مۇنداق چۈشۈپ كېتەرمۇ، ئۇ بۇ دېگەندەك بىر خىل چۈشكۈنلۈك ھاۋاسىنىڭ بولۇشى ھېچقانداق ئورۇنسىز مەسىلە دەڭ، بۇ شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭكى. مەيلى كىرگەن تەقدىردىمۇ، كىرمىگەن تەقدىردىمۇ، شەرقىي تۈركىستان دەۋاسى، بۇنىڭدىن ئىلگىرىمۇ سىز بىلەن نۇرغۇن سۆھبەتلەردە سۆھبەت قىلدۇق. ھەرگىزمۇ دۇنيا تەرەققىي قىلغان مۇددەتچە بۇ دەۋا قانچە، خىتاي قانچە كۈچلەنسە، بۇ شەرقىي تۈركىستان دەۋاسىمۇ شۇنچە كۈچلىنىدىغانلىقى. ۋە چەت ئەلدىكى، مەسىلەن، تارىختا نۇرغۇن سىز سۆھبەتلىرىڭىزدىمۇ سۆزلەپ ئۆتكەنتىڭىز، مەسىلەن، بۇ شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭكى تارىختا كۆرۈلمىگەن شەكىلدە بۈگۈن دۇنيا ۋەزىيىتىدە شۇنداق ئەڭ ئالدىنقى قاتاردا چىقىۋاتىدۇ دەپ. يەنى بۇ چۈشكۈنلۈكنىڭ ھېچقانداق ئورنى يوق، دادىل ھالەتتە قەدەم بېسىش كېرەك دېگەن مەنىلەرنى چۈشەنسەك بولامدۇ؟ ئەمما بۇ سىياسەت ئۆزگىرىپ تۇرىدۇ دېدىم. چۈنكى ئۆزگىرىشنىڭ سەۋەبى دۆلەتلەر ئۆزىنىڭكى مۇشۇ ئالىي مەنپەئەتكە قاراپ سىياسەتنى ئۆزگەرتىدۇ. تۈركىيەدەك بىر تەرەققىياتتا بولۇۋاتقان بىر دۆلەت، بۇرۇنمۇ جىق دېدۇق. يەنى ئەڭ ئېھتىياج تۇيۇلغان مۇشۇ مەبلەغ ۋە تېخنىكا. بۇ ئىككىسىنى مۇشۇ خىتاي بېرەلەيدۇ. باشقا دۆلەتلەر بەرگەن ۋاقتىدا شەرتلەرنى قويۇۋاتىدۇ. خوش. ئۇ شەرتنى قوبۇل قىلماسلىق ئۈچۈن تۈركىيە مۇشۇ خىتاي بىلەن يېقىنلىشىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى خىتاي تۈركىيە ئۈچۈن مۇشۇ خەلقئارادىكى سىياسىي جەھەتتىن كۈچلۈك بىر دۆلەت. يەنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر خەۋپسىزلىك كومىتېتىنىڭكى ئەزاسىنىڭ، بەش ئەزانىڭ بىرى، دائىمىي ئەمما بۇ. ئۇنىڭدىن باشقا دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، بىرىنچى تىجارەت كۈچى. ۋە رايوندا كۈچىمۇ كۈچلىنىۋاتىدۇ. غەرب دۆلەتلەرنىڭكى بېسىمى بىلەن ۋە يا تۈركىيە بىلەن غەرب دۆلەتلەرنىڭكى مۇناسىۋىتىنىڭكى يىرىكلىشىشى، بۇمۇ تۈركىيەنى خىتاي بىلەن يېقىنلاشتۇرۇشقا سەۋەب بولۇۋاتىدۇ. خوش. شۇنىڭ تۈركىيە ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتنى ئويلاپ تۇرۇپ، ئۇيغۇرلارغا قارىتا سىياسىتىنىمۇ ئۆزگەرتەلەيدۇ. خوش. چۈنكى ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەنىڭكى ئالىي مەنپەئەتى ئەمەس. بۇندىن ئەۋۋەل خەلقئارانىڭكى مۇشۇ سىياسىي ۋەزىيىتى ئۇيغۇر داۋاسىغا بىر مۇۋاپىق بىر تەرەققىيات بارتى. ئەمما سىياسەت ئۆزگەرگەندىن كېيىنلا، بولۇپمۇ خىتاي بارغانسېرى كۈچلەنگەندىن كېيىن، باشقا دۆلەتلەرنىمۇ تەسىر ئاستىغا ئالالايدىغان بىر كۈچكە ئىگە بولىدۇ. بۇنى ئىقتىساد كۈچى بىلەن يادا ئەسكىرىي بىر مۇشۇ ئارمىيە كۈچى بىلەن ياكى باشقا مۇشۇ مەدەنىي، يەنى كۈلتۈر كۈچى بىلەن ئۇلارنى تەسىر قىلىشقا تىرىشىدۇ. مىسالغا، خىتاي تۈركىيەدە مۇشۇ مەدەنىيەت جەھەتتىن، كۈلتۈر جەھەتتىن نۇرغۇن مۇشۇ كېلىشىملەرمۇ قىلىندى. نۇرغۇن مەتبۇئاتلاردا مۇشۇ ھېلىقى تېلېۋىزىيون، رادىيو دېگەندەك مۇشۇلار بىلەن جىق كېلىشىملەر بولدى. خىتاينى مۇشۇ تۈركىيەدە تونۇشتۇرۇش، خىتاينىڭكى مۇشۇ كۇڭزى ئىنستىتۇتلار تۈركىيەدە ئېچىلىپ ۋە پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش، تۈركىيەدە خىتاينىڭ ئوبرازىنى تۈزىتىش دېگەندەك مۇشۇنداق سىياسەتلەر بار. ئەمدى بۇ يۇمشاق كۈچ دەيدۇ بۇنى. يۇمشاق كۈچىنىمۇ ئىشلىتىپ، مۇشۇ يەردە تەسىرىنى يەتكۈزۈۋاتىدۇ. يەنى ئىقتىساد ۋە قالغان مۇقىملىق، مۇشۇ مەنپەئەتتىن تۈپەيلى تۈركىيە خىتاي بىلەن يېقىنلىشىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە زىيانغا كەتكەن ئەمدى ئۇيغۇرلار بولدى. ئەمدى بۇنداق ۋاقتىدا ئەقىل ئىشلىتىش لازىم. يەنى ھېچقانداق بىر كۈچ مۇشۇ ئاڭنىڭ قارشىسىدا ئۇزۇن تۇرالمايدۇ. ئەگەردە ئاڭ يۈكسەك بولسىلا، ئەقىل يۈكسەك بولسا، ئۇنىڭغا يەنە بىر چارىلەر تېپىلىدۇ ئەمدى. شۇنىڭ بۇ دۇنيانىمۇ ماڭغۇزۇۋاتقان ۋە ئىتتىرىۋاتقانمۇ مۇشۇ ئەقىل ۋە پىكىر ئەمدى. پىكىر دېگىنىم ئەمدى ئىدىيە. بۇلار كۈچلەنگەن تەقدىردىمۇ يەنە قىلغىلى بولىدۇ. چۈنكى بۇ داۋا 1884تىن باشلىغان. بەزەن چۆكۈپ كەتكەن، بەزەن يۈكسىلىپ چىققان، ئەمما ھەپ مۇنداق ئىلگىرىلەپ ماڭغان بىر داۋا. بۇ يەردە ھەم تارىخىي ئۆتمۈشى بار، بۇندىن تۈپەيلى بۈگۈنمۇ بار ۋە كەلگۈسىمۇ داۋام قىلىدۇ دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا بۇ مىللىي بىر خاراكتېرلىك بار. شۇڭا بۇ بىر ئۇيغۇر ئۆلۈپ قالسا، يەنە بىر ئۇيغۇر بۇنى داۋام قىلىدۇ. بۇ مىللىي مەسىلىسى. يەنە بىر ئالاھىدىلىك بولسا، بۇ دىنىي ھاسساسىيەت، دىنىي نازۇكلۇق بار. بۇ نازۇك مەسىلىنى دىننى تاشلاپ قويمىغان بويىچە، يەنى دىندىن چىقىپ كەتمىسىلا، يەنىلا بۇ داۋا داۋام قىلىدۇ. شۇڭلاشقا خىتاي بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارادا ھەل قىلىمەن دېمەي، ئاشۇ ئۆزى ئىچىدە سىياسەتنى ئۆزگەرتىپ ھەل قىلىش لازىمتى. ئەمما خىتاينىڭكى بۇ بېسىمدىن تۈپەيلى بۇ ئۇيغۇر داۋاسى پۈتۈن دۇنياغا يېيىلدى ئەمدى. ئەمما يەنە بىر سىياسىي ۋەزىيەت ئۆزگەرگەن ۋاقتىدا بەلكى ئۇيغۇر مەسىلىسى يەنە كۈچلىنىپ ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. يەنى مەسىلىنى مۇنداق ھېلىقى تەرەققىيات نەزەرىيەسى بىلەن قاراش لازىم دەپ ئويلايمەن مەن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز. زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە.